آہیا اگاں مخصوص نشست ءِ واسطہ ایم این اے و ایم پی اے دوئیں سیٹ رسنتیں، گڑا یک مخصوص نشستے بنیتیں۔ چونکہ حق دو تحریک ءَ بلوچستان، گوادر ءِ تہا مولانا ہدایت الرحمان ءَ ایم پی اے سیٹ رستگا، بلے پدا پیپلز پارٹی ءَ اودا دور کتگا ملک شاہ گورگیج ءَ، پدا ایم این اے والا سیٹ کہ آئی ءَ رستگا، گڑا مئے مخصوص نشست نہ بنت اودا چہ فیمیلانی۔ خیر، دنیگا تک ما ہستاں پولیٹیکلی مطلب برستیں تو یک امیدوار تے۔ بالکل۔ ما اودا مرکزی خواتین، ایز مرکزی خواتین سیکرٹری ما اودا امیدوار اتاں۔ بلے چونکہ ما واجہ واڈیلا فائٹ کنگا یا بلے ملک شاہ گورگیج توکا تو زانے پیپلز پارٹی مطلب پدا 47 والا ترا نقصان داتا۔ جی، او، نقصان بیتگا۔ خیر، ویسے منی مقصد پولیٹکس ہم نہیں۔ من گوشاں ہر کجام جاگہ نہ، پولیٹکس اور بھی چیزی نہیں۔ ہاں جی۔ من گوشاں کہ فیمیل نمائندگی ہر جاگہ منا کنگ کپت، من اودا پشتا نہ کنزاں۔ اگر یک گونڈو یا یک طالب علمی یا چاہے آ بچکے بہ بی، ضرور نہیں کہ آ صرف یک زالبولے یا فیمیل بہ بی، اگر یک مردے بچکوگی ءَ بی منی ضرورت بیتیں تو ما آئی واسطہ ہم پشت نہ کنزاں۔ تو مطلب مئے مقصد تعلیم عام کنگیں، ایجوکیشن پھیلائینگیں۔ آ صرف گرلز ایجوکیشن ءِ تہا نئے، منی ذہنیت ہمے وڑ گوشیت۔ ہم فیمیل ہستا منی کہ منی گوما سک باز اٹیچ آں، منا ہر ٹائما گون آں، وتی ہر معاملات منی گوما شیئر کناں، ڈنا وانگا رواں۔ مطلب یکی گوشی من یونیورسٹی ایڈمیشن زیرگ لوٹاں، گڑا ما تئی وڑیں براتی ءَ کال کناں، دیگ براتی ءَ کال کناں۔ با منی ایڈمیشن ءِ منا پروسیجر ءَ بگوشے، من گونڈو ءَ من گوما پوش کناں، اودا چہ دیم دیاں کناں تاکہ اشانی ایڈمیشن بہ بی۔ شریں یک ہنچو کونسلنگ ہنچو بہ بیتے کہ یک شریں ڈپارٹمنٹ یا برواں، آہانی اسکوپ ہم زیادہ بہ بی، دیم ترا وتی نمائندگی ءَ وت بکناں، دیم ترا وتی کالجز ہم وت بچلائناں، وتی ہاسپٹل ہم وت بچلائناں۔ تو مطلب ایش کہ پولیٹیکلی اگر امپاور بی مردم نا، گڑا اے کارا یک بہترین طریقہ یے سرا کت کنتے۔ مطلب ما اگر ستر بلوٹاں، بلے من یک دستی ہے نا۔ تو جب تک منا سپورٹر نہ بی، جب تک منا پشتا مردم ہنچی نہ بی، منی بلوچ گوشاں کہ پشت جب تک منی ہما وڑا باز نہ بیتے، گڑا من یکیں من ہچ کت نہ کناں۔ آئی واسطہ منا یک ٹیمی ہے، یک بلاہیں ایجوکیٹڈ سوسائٹی ہے ضرورت کپیتے کہ من وتی سوسائٹی ءَ چکا برزتر بہ براں۔ مطلب ہنی اگر لٹریسی ریٹ ءَ بچارے تو تربت بگندے اولی نمبر ءَ، گوادر دومی نمبر ءَ کئیتے۔ تو اگاں منا یک بہترین سپورٹ رسی گڑا ما انگا برزتر برتے کناں۔ تو اے واسطہ پولیٹیکلی ہم من یک پولیٹکس، یک امیدواری ہاں، من پولیٹکس ہم گون انگو۔ تو من مطلب ہر سیکٹر ءَ وتی گونڈوانی ہیلپ کنگ لوٹاں، مدد کنگ لوٹاں، من گوادر ءَ یک مستریں مقامی ءَ رسینگ لوٹاں ایجوکیشن ءِ تہا یا کجام بھی سیکٹر ءَ یک گونڈوے روگ لوٹیت تو آئی مدد کنگ ءَ من تیار۔ باز جوان۔ جی شرف داراں، لازم ٹیم ورک ءِ یا کار ءِ ضرورت است، یک مردمے وتی بساط ءَ کار کن، بلے یا آرگنائزیشن ءِ تھرو ءَ کن، یا پلیٹ فارم ءِ دروشم ءَ کن، تو آئی ءِ اثر زیادہ ہے۔ تو اے مجلس ءِ مقصد ہمیش انت کہ ادارہ کجام بھی باں، سماجی بہبود ادارہ بھی یا زالبولانی ڈپارٹمنٹ کے بھی یا ٹی وی و ریڈیو، اے وڑیں ادارہ نشریاتی بہ بنت تو اودا بازیں چیزے بوت کن۔ کلیم صاحب، شما ریڈیو ءَ اے ہوں وش بھتی کہ شمئے اسٹیشن ڈائریکٹر ہم صدیقہ خان کہ یک زالبولے اور ریڈیو ءَ شما، ریڈیو آواز دنیا ءَ شما فیس بک ءِ دروشما، پوڈکاسٹ ءِ دروشما مختلفیں رنگ داتا اور معیاری پروگرام کنگا ہے، یک شمئے ٹیم ورک ای اور ٹیم ورک ءِ سربراہی میڈم آ وترا منارینتا کہ ما یک جنینے آں، بلے ما یک ادارہ سربراہ ہاں و انچو مردین منی چیردستی ءَ یا منی ٹیم ءَ گوں حصہ ہاں آ کار کنگا۔ تو اے تو وتی ریڈیو ءِ اے معاملاتاں زالبولانی دیمروی ءِ بابت ءَ چے کار بوگا ایں؟ بچار زاہد صاحب، من کہ اتکگ، منی تک 2009 ءَ چہ بگر تک من کہ ادا ریڈیو ءِ جاب ءِ سرا منسلک آں۔ مختلفیں مینجمنٹ ءِ کیڈر کہ اتکگ ما آناں دیستہ۔ منی واسطہ یک وت حیرانی ءِ حد تک یک چیز بوتہ کہ میڈم اتکہ کہ آئی ءَ مینجمنٹ سنبھالتا، من چارتا کہ واقعی یک جنیں آدمی ءِ مینجمنٹ ءَ و یک مردیں آدمی ءِ مینجمنٹ ءَ چمے وت دیستگیں چیزے کہ سک مچ تفاوت ما دیستا۔ ہما چیز کہ ما ایز اے مردین چیزے چارتا کہ چلو ٹھیک ہے، چونکہ معاملہ ہی نہیں، ایشی ءَ چلو اگنور بکن۔ بلے وھدے کہ میڈم اتکا، یہ کسانیں کسانیں چیزاں چہ بگر یا کہ مزنیں مزنیں چیزے کہ پروگرامز بوتگاں یا کہ پرسنالٹیانی لوٹائینگ بوتا یا کہ اسٹوڈیوانی نوکیں رینوویشن، نوکیں ڈیزائن کنگ بوتگاں یا کہ صفائی ستھرائی، پورا آفیس مینجمنٹ بوتگاں۔ مطلب زیرو ءَ چہ بگر 100 درصد آئی ءَ زیادہ کت کنت۔ جی۔ نوں ما اے چیز ءَ واقعی کہ اسکلز جو استاں نا، اگاں ما گوشیں کہ میل فیمیل، فیمیل اے کار ءَ کت نہ کن، یا زالبولے وسے گپ نہیں، اے مردینی کارے۔ ما چارتا واقعی اے فرق مئے آفیس ءِ توکا ما چمے وت دیستا کہ ختم بوتا کہ آ کار کہ ما بعض وقت ءَ سوچتا کہ ما بکنن نی مکنن نی ایشی ہیں، لیکن ڈیسیژن کے حوالہ ہو یکدم چلو فیصلہ ہی تو زور تو کنگے حوالہ ما چارتا کہ فیمیل توکا اے کوالٹی است نا۔ ہاں۔ مئے ریڈیو توکا سکیں باز ہمیں تو کہ چوش کہ آواز دنیا چہ ما گندگا پیداکاں، سوشل میڈیا مئے پروگرام، ایشی توکا مزنیں مستریں دست مئے ہمیں لیڈرشپ کہ ہستیں، مئے اسٹیشن ڈائریکٹر میڈم ءَ، آئی ءَ ہم ہمے چیز شروع کتا، مختلفیں وتا چہ وت، مطلب ایشیں کہ اگاں ڈپارٹمنٹ ءَ نہ بوتگاں، وتی خرچہ چہ ہم اتکا اسٹوڈیو جوڑ کتا، وتی خرچہ چہ پوڈکاسٹ اسٹوڈیو آنی واسطہ جد و جہد کوشش کتا، مختلفیں سامان، مختلفیں چیز جوڑ کتگا، مردمانا آورتا، پرسنالٹی، سوشل میڈیا سرا مختلفیں پروگرام شروع کتا، بلوچی ءَ، پشتو ءَ، براہوئی ءَ، ہزارگی ءَ ہم میڈم ءَ انوں ارادہ است کہ میں اے پروگرام ءَ بکناں، مختلفیں ہما کوہنیں زمانگ ءَ کہ ہرچی ریکارڈنگ او گانا وغیرہ بوتگاں، آہاناں دوبارہ کہ نوکیں جنریشن ءِ واسطہ ما بیاریں۔ اے وڑیں مزنیں کاریں، مزنیں پروجیکٹ کہ انوں انگت انگتی پائپ لائن توکا ہاں میڈم آہاں کنگ لوٹگیں۔ تو اے یک چیزے ما چارتا کہ واقعی آ ٹائم کہ ما میڈم وت ہم ہمے ڈسکشن بوتگاں، واقعی نوکیں دور مطابق کہ اگاں مرچی کسی لوگ توکا ریڈیو سیٹ نیستیں، بلے موبائل تو ہر کسی دست ہستیں۔ چیانا ما وتی آ چیزاں ادا شفٹ بکنیں۔ ہاں۔ ظاہر ہے جدید دور ہما تقاضانی مطابق ہما اودا ہم ہستیں۔ اگاں کسی ریڈیو گوش دارگی تو ریڈیو سیٹ آواز ہم پیداکیں، اگاں کسی اگر آ سہولت نیستیں، راہ یا رندے آئیں گاڑی توکا ہم وتی ایف ایم صورت کہ میں دومی سیمی چینل ہستاں، آیا گوش داشت شروع کناں۔ ایشی ءَ چہ ابید اگاں موبائل کہ دستاں باقی چیزاں چارگاں، کسی موڈ لگی کہ من ریڈیو ءِ ہم پروگرام، اے ٹیسٹ ءَ ہم بچاریں، آ ہم پروگرام۔ کہ مطلب ایشی کہ مئے یک کوشش بوتا کہ ما درسیں پلیٹ فارم کور بکناں اور مخلوق نا یک آسراتی انچیں بدیاں کہ کجام بھی پلیٹ فارم سرا لوٹی مارا چارت کت بکن، مارا گوشداشت کت بکن۔ یکے ہیش۔ دومی ظاہر صاحب، جبکہ میڈم جی۔ ہمے گپا جنگا کہ سیاسی شعور حوالہ چہ منا یک چیت کہ واقعی سیاست حوالہ ما بچاریں، مئے پورے بلوچستان انچو باشعور ہیں کہ مردم اگر ریسرچ بکن بچاری تب عام مردم ذہن ءَ کیت کہ میں من چارتا میں وتی ہما اسٹڈی کہ بوتگاں، چوشیں مردمے، چوشیں فیمیلے نیست کہ یک سیاستی حوالہ آگاہ نہیں۔ ایشی یک مثال ایشی کہ ما یک چکرے انچیں سروے حوالہ کیچے یک دور درازیں دمگے ءَ شتگ اتاں، ہما مچکدگانی توکا کوہانی کہ ہما میتگ است اتاں، اودے یک زالبولے کہ آئی زندگی بھر شاید اسکول نہ شتگ، بلک نمائیں آئی کار بھی ہمیشہ کہ وتی پساں بزور و جاگیا چارین و سیڈیا بنند۔ تو سیاست ءِ گپ بوتگ، گوشی من ووٹ نہ دیاں نا۔ من گو تو چیا ووٹ نہ دیئے؟ تو ووٹ برے بایدیں ووٹ دیگا چاہیے تبدیلی کیت۔ تو آئی ءَ ہمے گپ گوشتگ کہ من چیا بدیاں؟ من تو ادا نشتگاں، منا اے وڑیں نہ سہولتی ہستیں، آسرے ہستیں، اے ووٹ زوراں منا مئے علاقہ، مئے دمگا جست نہ کناں۔ تو ایشی ءَ چہ اندازہ بجن کہ یک مردمے اگاں ووٹا چہ انکار کنگا، اے ہم سیاسی شعورے۔ پرچا عام مردم چلو ٹھیک ہے، اگاں کسی ووٹ ءِ اہمیت ءَ زانت یا نہ زانت نا، یکے کسی ءَ، یکے را کانونس کن، چلو منی خاطر ءَ فلانی ءَ ووٹ ءَ بدے نا۔ ہاں۔ آئی سیاسی شعور منی نزدیک ءَ کم ہے۔ آ کہ گوشگا کہ من ووٹ نہ دینا، آئی سیاسی شعور زیادہ ہے۔ ہاں۔ اچھا، پرچا آئی پشت یک لاجکے ہست۔ ہاں۔ من چارے کہ واقعی اے دمگے توکیں نندوکیں یک زالبولے کہ آئی را شاید اے وڑیں سوچ و ووٹ ءِ اہمیت ءَ زانت۔ زانت۔ کہ منی ووٹ ءَ چہ چی تبدیلی کیت۔ ہاں۔ ما اے واسطہ نہ دیں کہ منی پشتا اے چیزاں مارا جست کنگ نہ بی۔ اے یک سیاسی شعوری یک مزنیں لیولے کہ یک کوہ دمکے میتگے توکے زندگی زالبولی کہ وھدے اے سوچ آئی ذہن توکا کہ کیت نا، تو وت اندازہ بجن کہ گڑا یک سیاسی ہما بالودگی کہ ہستیں کوان پیک ءَ سریں۔ ادروائز کہ عام مردم چارتا، عام میتگی مردم شہرا نشتگاں، چلو کسی اگاں ووٹ، چلو ٹھیک ہے، من ووٹ دئیں نہ دئیں، ہچ فرق نہ پڑی۔ چلو من تئی خاطر من ووٹ دیگے واسطہ تیار ہوں، تئی خاطر تو اتکے من ترا یک ووٹ دیں۔ اے یک کم نہیں۔ یک ریزسٹنس ءِ حوالہ چہ کہ کسی اے گپا جانا، تو بچار کہ اود سیاسی باز شعور جوان۔ ہاں۔ میڈم، انچیں واقعہ ہے لازم تو سیاست ءِ توکا ہوارے گوں، سماجی کاراں ہوارے گوں، کالجی ءَ گوں تعلق ہیں۔ انچیں واقعہ ہے تو حیرانگی واقعہ ہے، خاص کر یا مزاحیہ بوت کن سیاست کہ یک جنے آدمی ووٹ ءِ حوالہ چونکہ کلیم وتی قصے بیان کو یا یک میسج ہی آئی تو کبھی مرا چیزی اشکنائیں۔ جی ہو سر، ایشی اے بابت ءَ چشیں بازیں واقعات است کہ ما ہر ٹائما کہ ما کارنر جلسہ کہ الیکشن نی نزدیکی، ما یک ہفتگے بچتا یا دو ہفتگ بچتا، گڑا ہما کچک کہ وزٹ کتگاں، گڑا آئی ءَ را گوشتا کہ شما مارا ووٹ بدے، گوستگیں حکومتاں شما واسطہ ہچ نہ کتا، شما انچو کہ مارا ووٹ دئے، مئے حکومت کہتے مشو۔ گوشی، ما ترا ووٹ دئے یک شرطی ءَ، چی ءَ؟ منا ٹینکی بند بدے، آپ ٹینکی بدے۔ دومی گوشی، ما وتی، منا، ما اگاں ترا ووٹ دیاں، گڑا منا اے چار دیواری ءَ منی منا بند بدے۔ مطلب، آ ای چیزا سوچاں کہ ویسے وا اگاں ووٹاں زیری رو پدا نہیں۔ پدا نہیں تے۔ پرچا کہ مئے بیلٹ تا ہمیں چیزیں کہ، او، کہ بس زرتن تے یک رندے ہنی و یپیم کہ 5 سال بعد واپس پدا گڑا 5 سال بعد کہتی۔ گڑا آ گوشی کہ مطلب شر تو اتکگے من ترا ووٹ دیاں، بلے ایشیں کہ منی من ووٹا ترا دیاں، بلے شرط ایشیں کہ تو منا ساریا۔ مطلب لیڈرانی چیٹنگ ءَ ہم، بالکل۔ ہم سرپدی، بالکل سر۔ آنی گوشی کہ مطلب ساری تو منی کارا بکن، رندا گڑا من ترا دیاں۔ و دومی ایشیں کہ یکے و باشعور مردمان کہ آ گوشا ما و بھئی سیدھا سیدھا نہ دی۔ نہ دیاں۔ ہاں، ما و نہ دیاں۔ پرچا کہ ما سک باز کنونس کنگے کوشش کتگا۔ اے رندی بدے، اے رندی شمے واسطہ بی۔ اگر انفرادی طور پر نہ بی، اجتماعی طور پر ضرور چیزے نہ چیزے بی۔ مطلب، اے تعریف نہیں من کرانے، گوستگی حکومتانی نسبتاً چہ گوادر ءَ و زیادہ تر قحط سالی ہوں اور آوڑا نہ گوارنتے۔ آپ سک باز تنگی بیتے۔ پیسریگیں مئے گورنمنٹ بیتگاں یا ایم پی اے شپ بیتا، آہاں مطلب ہما ٹینکر سسٹم کتا بیتا۔ آپ کے انچو نہ بیتا، گڑا ٹینکر پرماتگاں با پلانی لوگا نیم چیمبر بدے، پلانی لوگا چیمبرے بدے۔ گڑا مئے اے ہنیگیں گورنمنٹ ءَ اے وڑ کتا کہ پائپ لائن سسٹم کتا۔ ہمے ٹینکراں آرتا، انگڑ ڈیم ءَ آپ ٹلاتا، ادا چہ پائپ لائن چلائینتا۔ پدا پلس پوائنٹ ایشی کہ ہنی جی ڈی اے اتکا۔ جی ڈی اے یک کسانیں اماؤنٹ زیری، مطلب ہفتگے یک رندے آپ دنتے، 24 گھنٹہ صبح بغیر چپا سجنا چلیتے، مردمانی ٹینکی ہم پورا، ماہی 200 روپیہ زیریتے۔ مطلب، اے اجتماعی لتے کارا کہ ہنی مولانا ہدایت الرحمان دورہ بائیگا انتے۔ آئی ءَ مطلب ہاسپٹل انچو انچو فری کتگاں کہ ہر بیمارے بی علاج اودا ممکن ہے۔ آئی ءَ مطلب اجتماعی طور پر تعلیم ہنی بندیں، تقریباً بازیں اسکولے پچ کتا۔ آنی واسطہ ٹیچر پدا دو پیزا، پیز 1، پیز 2، پیز 3، ہمیں حسابا ٹیچرز بھی زیرگائیں و یہ ایجوکیشن ہیڈ دست داتگنتے۔ مطلب بازیں ہنچیں کارے ہستیں کہ اجتماعی طور پر بہ گئے، بلے مئے سوسائٹی اے معاملہ یا انفرادی طور پر کار لوٹی، آ گوشی کہ بس من ترا ووٹ داتا، منی نوکری بدے۔ من ترا ووٹ داتا تو منا پلان چیزے وعدہ کتا یا اجتماعی مطلب ڈیمانڈ نہیں۔ اجتماعی ڈیمانڈ نیستا۔ نی اجتماعی اگر بکنی لتے من گوشا ما اجتماعی کتا گوشی وہ منی کارا نہ ایتے، تو منی پلان کار نہ کتا۔ نی مطلب اشن کہ اے مردمانی ذہنیت ہوں نی ہمیں وڑ بنتا کہ حکومتاں چی مایوس بیتگا۔ وتی ووٹ آہاں ضائع لگتگا۔ نی گڑا آہاں اے فیصلہ زرتا کہ چلو پلانی منی کرا ووٹ رندا کئے، منی اے کارا بکن برو، من ووٹا ہی ار دیاں۔ بدلا نیشیں کہ ہنی باشعور ہم ہستیں و لتے مردم ہما کہ کارے وتی فائدہ چس کرنگے واسطہ بس گوشی من ترا ووٹ دیاں۔ جی شرفدار اشکنوکاں، لازم شعوری طورا ما نوشیں کہ مئے زالبول پدمنتگاں یا مئے سماج پشتائیں، بلے وقت ہمراہی آئی توکا باز بدلی اتکا۔ سوال کنگ یا نا کنگ یا وتی واسطہ دگہ نعم البدل درگیجگ، تو ایشی چیز ظاہر بی کہ چوائس کنگ، اے تو اے درائیں چیز زانو شعور و زانت حیال ہم۔ تو ما گیشیں گپ جنیں۔ مرچی کلیم صاحب، مئے ٹائم ہوں کم ہے۔ سماجی دورا کہ ڈیجیٹل دور ہیں، انٹرنیٹ دور ہیں، اے دورا زالبول چون دیما کت کن؟ مرچاں ای کامرس نیمگا ہم روگا ہاں، بزنس ہم کنگا ہاں، مرچاں جنک لوگا نشتگا، ورگ جوڑ کناں، مھلوکا سر کناں، ڈیلیور کناں، دگہ بازیں معاملہ ہستاں۔ اے ڈیجیٹل دورا چچو ترقی راہ ہمواریں یا نزدیکیں کہ مردم ڈاکٹر صاحب، اگاں گوستگیں دورے نسبت ءَ بچارے کہ انوگیں موجودہ دورا بکنن، چاہے مئے مکران بیلٹ بہ بیتیں یا کہ باقی بلوچستان ءِ ہند ءُ دمگ بہ بیت، منی ہیال ءَ ڈیجیٹل دورا سک باز اپارچونٹی انوگیں دورا مخلوق ءَ رستہ، خاص کر فیمیل ءِ حوالہ ءَ موقع سک باز ایں۔ چی کنگ لوٹی؟ یکیش ایں کہ ایشانا ہما ٹریننگ، ہما سہولت، ہما تربیت، ہما زانت آہانا سر کنگی ایں کہ شما چی کت کت کنے۔ ہمے کہ گد است، ہمے بلوچی دستکاری، کشیدہ کاری کہ بانکا گورا، اے انٹرنیشنلی پوری دنیا تو پجات کت کنے، پوری دنیا مخلوق نا چیچو وقت، پوری پاکستان اگر کور بکنا، چیچو کی بلائیں مارکیٹی بوت کت کن۔ بلے ایشی ءَ را ایشی ہما وڑ آن لائن ذریعہ، آن لائن ہم چی ہیں، مرچی ترا صرف وتی لوگے توکا نشتگے و انچو تو ورگ و وردنے گپ، ڈیلیور کنگے گپ جا، ایشی ءَ چہ ابید باقی اگاں ما بچاریں، مئے اگاں گوادرے دمگ بہ بیتیں، اودا کہ ماہی ءِ اچو اقسام کہ استاں، آنی پیکنگ، آنی کنے، اگاں لوگے توکا کسانیں کسانیں پیمانہ ہاں، اگاں زالبول ہم شتریں وڑیا، میلا چہ شتریں وڑیا کت کناں، آنی پیکنگ و آنا صحیح کنگ و ڈیلیور کنگ و پورے، اگاں مکران ڈویژن چہ اٹکر پورے پاکستان، بلوچستان مختلف سطح آ بکناں۔ پرچہ یک انچیں لائن ءِ، آن لائن سسٹم جوڑ بوتگاں، انچیں کمپنی جوڑ بوتگاں، کوریئر انچیں جوڑ بوتگاں، ڈیلیوری کنگ کہ روچانی توکا، بلکن دومی روچا تک کہ پاکستانی دومی شہرا تک سر بوت کت کناں نا۔ ایشی چہ علاوہ آن لائن ورک استاں، چاہے آفیس ورک بہ بنتیں، چاہے سیلز مین پورے دنیا کے، خاص کر پورے دنیا فیمیل کہ نشتگاں لوگے توکا کمپیوٹر موبائل ذریعہ کنگا انت، دومی کمپنیانی کہ ہرچی کہ چیز استاں، پروڈکٹ استاں، آہاں دومی مردماں چی وڑا سیل کنت۔ یک مکمل کورس استیں، وڑے تربیت دیوکیں کہ یک فیمیل اے وتی لوگے توکا نشتگ و دومی کمپنیانی چیزاں سیل کت کناں یا کہ وتی علاقہ ہما کہ کلچرل چیز استاں یا کہ دستے سرا جوڑ کتگیں چیز استاں، آہاں چون دنیا توکا متعارف کت کناں و آہاں پورے دنیا آن لائن دیما دود کت کناں۔ اپرچونٹی منی ہیالا سک باز اے دور توکا۔ میڈم، تئی خیالا اے دورا کہ آسانی بوتا، کنوینس ءِ سر ءَ پرابلم بوتا، یک جاگہ دومی جاگہ روگ ءَ بوتا، مرچاں ڈیجیٹل دور ءَ بازیں کارے آسان کتا۔ مطلب دستکاری بلوچی گدان ایں، جی۔ انٹرنیشنل سطح کسے ضرورت بی تو ڈیلیوری کنے دات کنے۔ اور اے حالات توکا تو جنینان چے وڑ گندے گوں جدید دور ءَ؟ جی سر، بالکل اے حالاتانی تہا ما گوادرے بازیں فیمیلے گندگا یاں، آن لائن چلائینگا یاں، گدے ہم، گدے جندے، مطلب اشیں کہ یک، ما صرف گوشاں کہ منا ای کلر ءِ تہا ای دوچے گدے لوٹیتے۔ من صرف نشاندہی کناں کہ بلو ءِ تہا منا پلان دوچ لوٹیتے، ما یارا میسج کناں۔ گڑا آ پدا ہما گدا زیری، پدا ہما وڑ دوچی، پدا نی ترا گوشیتے کہ ایشی قیمت انچکیں و پدا چنچو میں روچا تئی لوگا رسینانے۔ مطلب ای یک بلاہیں اپورچونیٹی اے جنینانی واسطہ، او ای بلاہیں پلیٹ فارم اے آہی بزنس واسطہ۔ مرچی باندا گوادر جندے تہا ما صوبہ گونڈوانی سالگرہ منائنا یا سیرانی معاملات باں، مطلب ما گوشاں کیک منا لوٹی، ما شفا میسج کناں، اے ڈیزائن کیک منا صوبہ لوٹتے، اکا منا ایزی پیسہ پے کاں یا منی اکاؤنٹ ءَ پیسہ سینڈ کاں، صوبہ بیا وتی کیک ءَ بزیر۔ مطلب ہمے اسٹوڈنٹاں ہمے وتی وانگ ءِ خرچہ ءِ کشگ ءِ واسطہ وتی لوگاں نشتہ اے کار ہم کناں، آن لائن یونیورسٹی ہم وانا ہم، او آن لائن شاپنگ ہم مردماں کنائنا۔ مطلب یہ گروپ جوڑ کننتے، گروپ والی تہا مختلف مردم ہوارا، اسٹوڈنٹ ہوارا، ٹیچر ہوارا، مطلب ما ہمے گروپ ءَ ایشانی چارگا آں، ہاں، پلان چیزی منا ایشی ضرورت ہے، من گوشاں ایشی منی واسطہ صوبہ منا گوشی پیسہ یا ادا ایزی پیسہ کا، ما ادا تر رسینن۔ مطلب گوادر تہا بلائیں کچیا ای کاروبار بئیگے او ای ہمے کاراں چہ اسٹارٹ کتا و نی ایشاں وتی بلاہیں شاپ جوڑ کتگاں و مرچی یک بلاہیں وومن مارکیٹ چلائینگا انت۔ باز جوان۔ لازم، اے زمانگ ءَ بازیں تبدیلی اتکا، پد اے موقع چہ مردم فائدہ چست بکناں اور سماج ءِ توکا تبدیلی آرے، ہر کس وتی کرد ءَ پیلو بکن تو بازیں چیزے بوت کن۔ اویئرنس ءِ ضرورت است، مئے سماج توکا اویئرنس ضرور، مئے مجلس ءِ مقصد اویئرنس سرپدی، مرچاں بعد ہمے وڑیں پروگرام کنگ بی، جنکاں موقع دیگ بی تاکہ آ سماج توکا بیاں آنی اثر، چونکہ مئے ساری ءَ گوں زیادہ ہیں۔ تو اے نیمگا سرکار ءِ ہمراہی ءَ کمیونٹی ءِ ہم بلاہیں رولے استیں، سیاسی ورکرانی بلاہیں رولے استیں کہ آ اے نیمگا کار بکناں، جنین واسطہ پوزیشن پیدا بکناں، آہانی واسطہ راہ ہموار بکناں تاکہ آہانی واسطہ آسانی و آسودگی بہ بی کہ آ وتی سماج توکا چیزے ظاہر بکناں۔ مئے مجلس ءِ گڈی بہرا مختصر کلیم صاحب، لس مھلوک ءَ تو ہمے سرحال بابت ءَ چے دزبندی کنے؟ چونکہ باز وشیں گپے مرچی ما اشکتا کہ میڈم ءَ گوادر ءِ جنکواناں زرتا، آورتا، کوئٹہ ءُ بلوچستان ءِ دمگاں چکرینگا ایں۔ پرچہ ما وت سرپد بیں و حقیقت بھی ہمیشیں کہ ایجوکیشن صرف کلاس روم ءَ نہ، کلاس روم ءَ چہ ڈن ہم تو سک باز ہیل کت کنے، یا باز چیز وتی چماں چہ چارے، وتی چیز گندے و بازیں چیزے ہیل کنے۔ من لوٹی کہ اے یک اپرچونٹی، اے وڑیں چیزاں وتی جنک و بچکاناں بایدیں مخلوقات موہ بداں و بچکریں۔ جی میڈم، چے دزبندی بیتی؟ منی دزبندی ہمیشیں کہ اے ہر سال و ہر کالج ءَ را صرف گوادر کالج ءَ نہ، ہر بلوچستان ءِ ہر کالج ءَ را گونڈواں انچو کہ گوادر اسٹوڈنٹ کوئٹہ ءَ کئے، انچو کوئٹہ اسٹوڈنٹ گوادر ءَ ہم برگ بہ بی، تاکہ آ ہم وتی ہمے علاقائی ثقافت ءَ ہم بگندی و آ ایکسپلور بکاں، مطلب آ ساحلی شہراں نہ گندی، ما گونڈو پہاڑی علاقہ یاں نہ گندا، گڑا اے یکے دومی ءَ چہ محروم با۔ مطلب وتی علاقہ کہ نئیستگاں، آودا چہ کہ تو وتی ثقافت و کلچر ءِ حساب ءَ سرپد رہے، گڑا بھی تو دیمروی ءِ حساب ءَ کت نہ کنی۔ تو منی سرکار ءَ چہ، حکومت بلوچستان ءَ چہ، او درستاں چہ دستبندی ایں کہ گونڈواں اے وڑے موقع بدینت، ہر کالج ءَ را اے وڑے موقع بدینت کہ آ وتی چکاں گونڈواں بہ براں، اسٹوڈنٹاں بہ براں، گیشتر ایکسپلور بہ کرائیناں تاکہ آ شریں وڑی ءَ تعلیم حاصل کنگا انگا وتی دل ءَ پر بہ کناں و گیشتر دیمروی بہ کناں۔ باز جوان۔ میڈم، باز باز منتوار، کلیم صاحب تئی باز باز منتوار کہ شما اتکے۔ شبداں اے حوالہ بازیں گپے پش کپت، بلے وہد مارا موہ نہ داں۔ بلے ہر یکے وتی لوگ ءِ توکا چہ بندات بکن، زالبول ءِ ترقی ءِ واسطہ تعلیم ءِ حساب ءَ اے فرق و تفاوت بعدیں ہلاس بی تو سماج لازم آئی سرا اثر بی، سماج وت ترقی کن، آئی بازیں اثرات رسم۔ شرپداراں گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار بلوچ خان جمالدینی، مہماندار ڈاکٹر زاہد ایشی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔